یار ادھر آ ببلو, کیپ پہنی ہوئی ہے, یہ ذرا مٹا دو یار پینٹ ڈر گیا. لیکچر نمبر پارٹ بی 76. یار بٹن بند کر لے یار پہلے. فالوئنگ از دا, کوئی مسئلہ نہیں یار. فالوئنگ انفارمیشن ہیو بین ایکسٹریکٹڈ فرام دا فائنینشیل اسٹیٹمنٹس آف ببلو لمیٹڈ فار دا ایئر اینڈیڈ 31 دسمبر 2019. یار یہ ساتھ والے کی کتاب میں پیج نمبر 778 ہے, پرانی کتابوں میں نہیں ہے. یہ منت کی جا رہی ہے نئی کتابیں لے لیں. آواز آ رہی ہے ہائیبریڈ والوں کو جی. فار دا ایئر اینڈیڈ 31 دسمبر 2019. یہ 2019 کی فائنینشیل اسٹیٹمنٹ ہمارے ہاتھ میں ہے. پیج 778 جی. اسٹیٹمنٹ آف چینجز ان ایکوٹی کی ریویژن ہونے لگی ہے FR1 والی. 2019 کی فائنینشیل اسٹیٹمنٹس ہمارے ہاتھ میں ہیں. یہ کھانا ہم نے کھا لیا, اب ہم سویٹ ڈش کھانے لگے ہیں. 2019 کی فائنینشیل اسٹیٹمنٹس ہمارے ہاتھ میں ہیں. 18 کی فائنینشیل اسٹیٹمنٹ کا آڈٹ ہو کے یوزر کے گھروں میں جا چکی ہوئی ہیں, اور 17 کا بھی آڈٹ ہو کے یوزر کے گھروں میں جا چکی ہوئی ہیں. اس کا مطلب یہ نہیں ہوتا, اس کلاس سے ادھر کسی نے آنے تو آ سکتے ہیں, اس کا مطلب یہ نہیں ہوتا کہ آڈیٹڈ میں غلطی نہیں نکل سکتی. آڈٹ بھی انسانوں نے کیا تھا, ان میں غلطی نکل سکتی ہے. اچھا, اسٹیٹمنٹ آف چینج ایکوٹی میں وہ کہیں نہ کہیں کمپیریٹیو ڈیٹا کر دیا ہو تو بنانی ہوتی ہے. 31/12/19 کی اسٹیٹمنٹ آف چینج ایکوٹی بنانی ہے انکلوڈنگ کمپیریٹیو ڈیٹا. چلیں جی شروع کریں. کمپنی کا نام فخر لمیٹڈ. اسٹیٹمنٹ آف چینجز ان ایکوٹی فار ایئر اینڈیڈ 31/12/19. بسم اللہ شروع کر دیں. اچھا یار, یہاں نا آپ نے ڈیٹ لکھنی ہوتی ہے 1 جنوری 18. 2 سال پرانی ڈیٹ لکھنی ہوتی ہے, پھر آٹومیٹیکلی 2 سال کی اسٹیٹمنٹ آف ایکوٹی بن جاتی ہے. تو یہ آپ نے 2 سال پرانی ڈیٹ لکھنی ہے. تو لکھیں جی, بیلنسز ایز آن 1 جنوری 18. پھر اس کے بعد میرے بیلنسز آ جائیں گے ایز آن 31 دسمبر 18, اور ان دا اینڈ میرے بیلنسز آ جائیں گے ایز آن 31 دسمبر 19. کیونکہ FR1 کا سوال ہے اس لیے ورکنگز میں نہیں کروں گا, صرف اسٹیٹمنٹ آف ایکوٹی کا فیس آپ کو بنا کے دوں گا, ورکنگز میں آپ کو سولوشن سے دکھاؤں گا. اچھا, جگہ کھلی سی میں نے چھوڑ لی ہے اس لیے کہ پروفٹس کے اندر کوئی ایڈجسٹمنٹس ہوں گی وہ میں یہاں نوٹ کر لوں گا. اچھا, اسٹیٹمنٹ آف چینج ایکوٹی میں جو کالم آتے ہیں وہ آتا ہے شیئر کیپٹل کا, شیئر پریمیم کا, ریویلیوشن سرپلس اور ریٹینڈ ارننگز کا, اور جنرل ریزرو کا. ٹوٹل کے کالم کی ضرورت نہیں ہے. اچھا, یہ 18 کی اسٹیٹمنٹ آف چینجز ان ایکوٹی ہے اور یہ 19 کی اسٹیٹمنٹ آف چینج ایکوٹی ہے. سوال کی ریکوائرمنٹ تھی 19 کی ایکوٹی کی چینج بتائیں along with comparatives. تو اس لیے میں نے آپ کو ہنٹ دیا تھا کہ 2 سال پرانی فگر سے آپ شروع کریں گے. تو بیلنس ایز آن 1 جنوری 18 یا 31/12/17 بھی لکھ سکتے ہیں پیپر میں, ایز آن 31/12/17, ایز آن 31/12/18, ایز آن 31/12/19. تو اچھا, ادھر 18 کا انٹرم اور 17 کا فائنل ڈیویڈنڈ آئے گا. ادھر 18 کا انٹرم اور 17 کا فائنل ڈیویڈنڈ آئے گا. ادھر 18 کا فائنل اور 19 کا انٹرم. ادھر پیٹ اور سرپلس فار دا ایئر 19 کا آئے گا, اور ادھر پیٹ اور سرپلس فار دا ایئر 18 کا آئے گا. پیٹ کو میں جو ہوگا وہ لکھوں گا آری کے نیچے, پیٹ فار دا ایئر, اور سرپلس فار دا ایئر کو میں لکھوں گا سرپلس والے کالم کے نیچے.
OCI जो सरप्लस फॉर द ईयर वो यहाँ लिखूंगा, जिसके साथ हम जनरल एंट्री में लिखते थे एसेट डेबिट सरप्लस इन OCI क्रेडिट, तो वो मैं यहाँ पे लिखूंगा। असल में ये दोनों चीज़ें ना P&L से आती हैं। P&L में आपको पता है पैट इधर पड़ा होता है और वो इधर पड़ी होती है, ये चीज़ें इधर आ जाती हैं। चलें जी, 2017, 18, 19 ये ना पेपर में ऐसे फजूल परेशान करने के लिए देता है। 2017 का प्रॉफिट मैं कहाँ डालूँ? 2017 का प्रॉफिट कहाँ डालूँ? इधर मैंने 18 का पैड डालना है, इधर मैंने 18 का पैड डालना है, इधर मैंने 19 का पैड डालना है, तो 17 का पैड तो यहाँ डालूंगा, उसकी ज़रूरत ही नहीं है। तो ये एक दो चीज़ें ऐसे परेशान करने के लिए पेपर में दिया करेगा, तो हमें फॉर्मेट पे ग्रिप होनी चाहिए। अच्छा यार, मुझे आप इस डेटे से बड़े शौक से चीज़ें करनी हैं। मुझे आप इस डेटे से SOCI के एक्सट्रैक्ट्स बनवा दें। SOCI में आपको पता है चलते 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 पैट आते हैं और OCI आता है। 2019, 18, 19 का पैट है, 19 का पैट, 18 का पैट है 98, इधर नज़र आ रहा है, और 19 का 84, और इसका माइनस OCI थोड़ा सा नीचे करके लिख देते ना, क्योंकि पैट तो आपको पता है क्लोज हो जाता है। अच्छा, ये पैट हो गया, और डिफरेंट मार्कर से OCI में काफ़ी सारी चीज़ें आया करेंगी। हमारे सवाल में चीज़ है रिवैल्यूएशन सरप्लस, तो असल में कोई रिवैल्यूएशन सरप्लस डेबिट हुआ होगा ना, तो इस वजह से ये नेगेटिव आ रहा है, सरप्लस इन OCI जिसे हम कहते थे। और ये 25, मैंने कहा था इनके टोटल करने की आपको ज़रूरत नहीं है, इनके टोटल को कहते हैं TCI। तो ये मैंने आपके सामने SOCI के एक्सट्रैक्ट बनाने की कोशिश की है। ये मैंने आपको कहा था, शायद आपको याद हो, इस तरह मैं फिगर्स को उठाता था, याद है? एक तरह से इस तरह फिगर्स को उठाता था, ये इन नदियों को इस दरिया में डाल दें। यहां क्या लिखूं? पैट और कॉमा रिवैल्यूएशन सरप्लस, या पैट और रिवैल्यूएशन सरप्लस, या TCI लिख दूं? TCI लिख दूं? TCI 18 का। हाँ, बैकएंड पे आप सोच लें पैट और सरप्लस फॉर द ईयर, वो आपको सोचने की इजाजत है, पैट और सरप्लस फॉर द ईयर। अच्छा, अभी आपने नोट नहीं करना, मुझे ये फिगर्स जरा पोस्ट करवा दें, 98 और 14 वाली। इन नदियों को ले जाएं अपनी रेलेवेंट जगहों पे, 98 और 14, 98 और 14। लॉस फॉर द ईयर था सरप्लस में, और वो था, लेकिन ये 98 ना अभी मैं मिटा के इधर लिख दूंगा, क्योंकि 98 में ना कुछ एडजस्टमेंट्स मैंने करनी है, 98 में मैंने कुछ एडजस्टमेंट्स करनी है। अब इन दोनों को उठाएं, 84 और 25। 84 इस वाली में था, 84 और 25 सही हो गया। पहली रोज वाले को सही नजर आ रहा है। TCI किस साल का? 19 का। इस साल का पैट और इस साल का सरप्लस, या जो भी रिवैल्यूएशन सरप्लस के अंदर गया फॉर द ईयर जी, कितना? 84 और 25। इसके कोई बैलेंसेस भी होंगे, शायद सवाल दे दे, अल्लाह करे दे दे वैसे बैलेंसेस। 84 और 25। लेकिन ये करने के बाद आप ज़रा अंदर तशरीफ़ लाएं। आपको किसने कहा था बाहर जाने को? इसको भी ले आऊँ? नहीं, इसको ना ले आएं, इसकी सेटिंग नहीं करनी हमने। आप भी अंदर तशरीफ़ लाएं। 84 क्लियर? इतनी ज़्यादा एडजस्टमेंट्स इसमें करनी है कि यहां तक जगह मेरी भर जानी है, धड़ धड़, प्लस माइनस प्लस माइनस प्लस माइनस प्लस माइनस प्लस माइनस प्लस माइनस, बहुत कुछ होना है अभी तो शुरू ही है बात। चलें जी, अगली लाइन पढ़े सवाल की। रिवैल्यूएशन सरप्लस अराइजिंग ड्यूरिंग द ईयर, फॉर द ईयर था ना, इसलिए मैंने पैट के साथ फॉर द ईयर टाइप चीजें ले गया।
ट्रांसफर टू रिटेन अर्निंग इज मेड अपॉन डिस्पोजल ऑफ एसेट, जब एसेट बिकेगा तब रिटेन अर्निंग में ट्रांसफर होगा। इसका मतलब है वो जो साथ साथ डेप्रिसिएशन की वजह से ट्रांसफर होते हैं सरप्लस रिटेन अर्निंग में, वो ट्रांसफर नहीं होगा। तो वो जो ट्रांसफर की एंट्री हमने करनी होती है सरप्लस डेबिट रिटेन अर्निंग क्रेडिट। अगर कोई एसेट बिका तो फिर मैं कर दूंगा, और अगर कोई एसेट ना बिका तो वो ट्रांसफर वाली एंट्री मुझे करने की जरूरत नहीं है। तो कहते हैं मैं सरप्लस को रिटेन अर्निंग में ट्रांसफर नहीं करता, सिर्फ तब करता हूं जब कभी एसेट, इसमें ना आपकी मर्जी होती है, अकाउंटेंट्स को इजाजत है, कुछ साथ साथ करते हैं, कुछ एंड पे ट्रांसफर करते हैं, कुछ साथ साथ तैयारी करते हैं, कुछ आखिरी महीने में करते हैं। ये उस तरह का कॉन्सेप्ट है। शेयर कैपिटल एट यकम जनवरी, वो बोंगी नहीं मारनी, इधर 31 दिसंबर पढ़ देंगे तो सारी चीजें उलट लिखाएंगे। शेयर कैपिटल एट यकम जनवरी 17, यकम जनवरी 17, यकम जनवरी 17 हाथ धो गया। शेयर कैपिटल एट यकम जनवरी 18, ये ओपनिंग बैलेंसेस हैं, एज एट को अंडरलाइन कर लें, ओपनिंग बैलेंसेस, एज एट फॉर द ये नहीं होती चीजें, एज एट ओपनिंग बैलेंसेस होते हैं। 300, 102 और 348। फॉर्मेट पता हो तो इरेलेवेंट फिगर्स इग्नोर हो जाती हैं। जी भाईजान, 300 10 10 348। अच्छा इधर ऊपर मुझे 2 लाइनें चाहिए होंगी, मैंने छोड़ी थी क्योंकि पिछले साल की कोई गलती हो सकती है। अगर आपने नहीं छोड़ी हुई तो इधर नीचे 2 लाइनें फिट कर लीजिएगा, क्योंकि डिविडेंड मेरे ख्याल से 1-2 ही आने हैं। ओके, यहाँ तक आप नोट कर लें, ऊपर लाइनें छोड़ दें, ज़्यादा बेहतर है। यहाँ तक नोट कर लें। नोट करने को मैंने आपको कहा है, कंपनी जिम्मेदार नहीं होगी अगर आप साथ साथ नोट कर रहे थे तो। अच्छा वो एडजस्टमेंट्स ऑब्वियसली यार इधर होनी है, मैं इसको ऊपर शिफ्ट करूंगा थोड़ा सा, फिर नीचे एडजस्टमेंट्स करूंगा, इसको यहाँ पे शिफ्ट करूंगा। बोले बोले बोले, बैलेंस एज ऑन यकम जनवरी 18, तो इसको मैं थोड़ा सा ऊपर शिफ्ट करूंगा, फिर नीचे 2 एडजस्टमेंट्स इसके कर दूंगा, 300, 102, 348। और समझिए मैं क्या कह रहा हूँ, मैं इस बैलेंस को शायद दोबारा निकालूँ, बैलेंस एज ऑन यकम जनवरी 18, रिवाइज नहीं, रीस्टेटेड, रीस्टेटेड, और दरमियान में कोई गलतियां सही होंगी। और ये जो आपने 300 लिखा है, ये इस पहले वाले के सामने लिखा है। चलें जी, ऑन यकम मार्च 18, ऑन यकम मार्च 18, खुद ही सोच लें, ऑन यकम मार्च 18 यहाँ पे, क्योंकि ये देखें ना, ये सारा कौन सा साल है, 18, और ये 18, और ये 18 से पुरानी कोई गलतियां सही करनी वो मैं करूंगा। ये 18 का साल है, ये 19 का साल है। ऑन यकम मार्च 18, एफएल डिक्लेयर्ड अ फाइनल कैश डिविडेंड ऑफ 10% फॉर 2017। ये जरूर आएगा, ये जरूर आएगा। अभी मैंने क्लास शुरू करने से पहले आपको बताया था फाइनल 17 डिविडेंड इधर आने, एक ये हो गया। ऑन यकम नवंबर 18, एफएल इशूड 40% राइट शेयर्स। राइट शेयर्स की एंट्री अगर आपको भूली भी है तो वो जो सऊदी किंग को शेयर इशू होते हैं ना, उस तरह की एंट्री होनी है, जो सऊदी किंग को शेयर इशू होते हैं उस तरह की एंट्री होनी है। उधर एंट्री होती थी इन्वेस्टमेंट डेबिट शेयर कैपिटल शेयर प्रीमियम क्रेडिट, इधर एंट्री होगी कैश डेबिट शेयर कैपिटल शेयर प्रीमियम। राइट शेयर होता है कंपनी ने और पैसा मांगा है। तो ऑन यकम नवंबर 18, एफएल इशूड राइट शेयर्स टू ऑर्डिनरी शेयर होल्डर्स एट ₹24। इसमें 10 रुपये फेस वैल्यू होगी और 14 रुपये प्रीमियम होगा। ऑन यकम अगस्त 19, इंटरिम बोनस ऑफ 15% वाज डिक्लेयर्ड। ऑन यकम अगस्त 19, क्लियर। अब मेरी प्लानिंग मुकम्मल हो गई। पैट में गलतियां मैं इधर ही सही कर दूंगा, पैट में गलतियां इधर ही सही कर दूंगा, कुछ गलतियां इधर भी सही करनी पड़ेंगी। देखते रहें, 19 की गलतियां इधर सही होंगी, 18 की गलतियां इधर सही होंगी,
17, 16, 15, 14, 13 کے سال کی غلطیاں یہاں صحیح ہوں گی. ادھر فائنل ڈیویڈنڈ آنے 17 کا اور ادھر رائٹ شیئرز آنے ہیں اور ادھر آنا ہے شیئرز کا جو ڈیویڈنڈ اناؤنس ہوا ہے انٹرم والا. تو بس اللہ کا شکر ہے چیزیں ختم. 2 لائنیں مجھے ادھر چاہیے, 1 لائن صرف مجھے ادھر چاہیے. کافی زیادہ جگہ میں نے چھوڑ دی تھی. 2 لائنیں ادھر چاہیے, 1 لائن ادھر چاہیے. لیکن جب بھی کوئی ڈیویڈنڈ یا کچھ ایڈجسٹمنٹ آپ کو کرنی پڑے نا تو شیئر کیپٹل کے بیلنس پہ آپ نے نظر رکھنی ہے, کیونکہ شیئر کیپٹل کے بیلنس پہ ایڈجسٹمنٹس ہونی ہے ساری. آن جیکم مارچ 14 ایف ایل ڈکلیئرڈ اے فائنل ڈیویڈنڈ آف 10%. ڈیویڈنڈ ارننگ کو کم کر دیتے تو ادھر لکھیں 2 لائنیں میں نے آپ کو کیا چاہیے. فائنل ڈیویڈنڈ 18 کا سال ہے بھائی جان, یہ دیکھیں یہ 18 کا سال ہے اور یہ تو یہ 18 کے سال میں ایڈجسٹمنٹ کروائیں. 2017 کا فائنل ڈیویڈنڈ. شیئر کیپٹل کا بیلنس 300 ضرب 10%. ابھی یہ بحث نہیں میں کروں گا کہ ڈیویڈنڈ پے ہو گیا یا پیبل ہے, میں نے صرف ارننگ کم کرنی ہے. آگے کیش کریڈٹ کرنا ہے یا پیبل کریڈٹ کرنا ہے یہ تو فائنل اکاؤنٹ کے سوالوں میں بیلنس شیٹ میں دیکھیں گے. فی الحال ڈیویڈنڈ کی وجہ سے ارننگ کم ہو جاتی ہیں. تو ارننگ بتا دیں کتنے سے کم کریں. 30 سے. اچھا یہ والی لائن میری خالی ہو گئی, اس والی لائن میں بھی کچھ آنا ہے. تو یہ کتنا ہو گیا بولیں 30 ارننگ ڈیبٹ. بس یہ پوسٹ ہو گیا. شیئر کیپٹل کے بیلنس میں اس کی وجہ سے چینج نہیں آئی. فائنل اکاؤنٹ میں آپ کو پڑھاؤں گا یا پھر آپ نے FR1 میں پڑھا ہوگا. اگر بونس شیئر ہوتے تھے نا تو پھر شیئر کیپٹل کے بیلنس میں بھی چینج آتی تھی, لیکن اللہ کا شکر ہے شیئر کیپٹل کا بیلنس ابھی 300 ہی ہے. آن 2 نومبر FL issued 40% رائٹ شیئرز ٹو اٹس آرڈنری شیئر ہولڈرز. اچھا 40% رائٹ شیئرز ایشو کیے ہیں. مجھے بتائیں شیئر کیپٹل جلدی جلدی نمبر آف شیئرز بفور رائٹ ایشو. اب تو ماشاءاللہ آپ نے کنسالیڈیشن پڑھی ہوئی ہے. 300 کو آپ 10 پہ ڈیوائڈ کر دیں 30. نمبر آف شیئرز بفور رائٹ ایشو 30. اسی ٹائپ کی شاید کچھ چیز سمجھیں کہ اتنے اس میں سے اتنے خرید لیے گئے تو کتنے پرسنٹ رائٹ ایشو کیے. تو پی ایشو ٹو سعودی کنگ یا وی ایشو ٹو شیئر ہولڈرز. وی ایشو ٹو شیئر ہولڈرز. 30 ملین شیئرز کوانٹٹی میں نے لکھے ہیں. 30 ملین شیئرز کا 40% 12 ملین شیئرز. یہ وہ شیئرز تھے جو پیرنٹ سعودی کنگ کو دیتا تھا, لیکن یہ ہماری کمپنی نے اپنے شیئر ہولڈرز کو دیے. اور بنیادی فیکٹر کیا ہوگا, اس میں سے جتنے پرسنٹ شیئر ایشو کیے جائیں گے وہ آئیں گے. انٹری وہی مشہور زمانہ کیش ڈیبٹ شیئر کیپٹل اور شیئر پریمیم. جی 12 انٹو 24 12 انٹو 10 12 انٹو 14 220. اس فگر کو کیوں نکلوا رہے ہو, یہ تو بیلنس شیٹ کی کچھ فگر ہے, اس کو چھوڑو کرے. مجھے سے یہ دونوں فگرز نکلواؤ. 120 ڈیبٹ شیبٹ خود ہی کر لینا گھر جا کے, پیپر میں ضرورت نہیں ہے. جی شیئر کیپٹل کتنے سے بڑھاؤں 120 سے. شیئر کیپٹل کتنے سے بڑھاؤں, ادھر کیا لکھوں رائٹ ایشو, نئے شیئر ایشو کر دیے ہیں. جی یہ لائن ہے یہاں پہ شیئر کیپٹل میں بولیں 120 160. لیکن میرے خیال سے اب اگر اگلی کوئی انٹری کرنی پڑی نا تو شیئر کیپٹل کا بیلنس ریوائز کر لیجیے گا ورنہ غلطی ہو جانی ہے. تو یہاں پہ نا کچھ ہاف ہارٹیڈلی ٹوٹلز کرا دیں. ہاف ہارٹیڈلی اس لیے کہہ رہا ہوں کہ سارا ڈیٹا بھی اویلیبل نہیں ہے, لیکن ہاف ہارٹیڈلی ٹوٹلز کروا دیں. 420 168. بس آگے نہ جائیں. ابھی شیئر کیپٹل کا ٹوٹل بھی ویسے کافی تھا. اب اگلے سال کچھ انٹری کرانی ہے آپ نے مجھے. On Jacom August 19 an interim bonus of 15% was bonus shares. Bonus shares. Bonus shares میں اچھا یار یہ 3 قسم کی انٹریز ہیں. ایک ہے کیش ڈیویڈنڈ, وہ صرف ارننگ کو کام کرتے ہیں, FR1 میں یاد ہوگا. ایک ہے نئے شیئر ایشو کرنا, اٹ از ناٹ ڈیویڈنڈ. اس میں ہمارا سرمایہ بڑھ جائے گا اور بزنس گرو کرے گا.
اور ایک ہے بونس شیئر بانٹنا. بونس شیئر یہ ہوتا ہے ارننگ کم کر کے پیسے نہیں دیتے آپ لوگوں کو, ارننگ کم کر کے شیئر ایشو کر دیتے ہیں. تو اگلا کون سا ہے جی؟ بونس. یہ 19 کے انٹیرم ہے یا 18 کے فائنل ہے؟ 19 کے انٹیرم ہے. ٹھیک جگہ پھر بونس ڈیویڈنڈ 19 کا. اچھا جی, تو بونس شیئر کی انٹری تھی, شاید تھوڑی ریکارڈنگ کا پورشن مس ہوا ہے, تو آن لائن والے حضرات یہ 63 میں نے لکھا ہے بونس شیئر کی انٹری. بونس شیئر کی انٹری کیا بنے گی؟ بونس شیئر کی انٹری محترم یہ بنے گی, ارننگ کم ہو جائیں گی اور آپ کا کیش کم ہوگا یا کیپٹل بڑھے گا؟ یہ FR1 میں پڑھی ہوئی ہوگی آپ نے. تو ارننگ کم ہو جائے گی اور کیپٹل بڑھے گا. کتنے سے؟ 63 سے. اوکے, اب محترم جو ہماری مین ایڈجسٹمنٹ ہے وہ آنے لگی ہے, اس کے لیے آپ اٹینٹو ہو جائیں. پہلے میں لیز والی پڑھنے لگا ہوں کیونکہ یہ اوپر والی شاید آپ نے FR1 میں پہلے پڑھی ہو. صرف آپ نے وائٹ بورڈ کی طرف دیکھتے رہنا ہے, انشاءاللہ 3 سے 4 منٹ میں یہ ایڈجسٹمنٹ ختم ہو جانی ہے. ہمارا ایئر اینڈ ہے 31/12/19. یہ ہمیں پتا چلا ہے کہ سالانہ پیمنٹس جو مشین کے لیے ہو رہی تھی لیز پہ لی گئی have been recorded as rent expense. اوئے, سالانہ پیمنٹس کہاں میں ڈال رہا ہوں؟ رینٹ ایکسپینس میں. یہ لیز شروع ہوئی تھی بھائی جان ہمارے سال کے پہلے دن نہیں, پچھلے سال کے پہلے دن. FL entered into a lease agreement for a non-cancelable period of 7 years on Jacam January 18 اور قسطیں 25 ملین کی ہیں to be paid annually on 31 دسمبر in arrear, اور انٹرسٹ ریٹ کتنے پرسنٹ ہے؟ 12%. سو ویری ویری سمپل. 25 کا رینٹل ہے, اس کو 7 سالوں پہ 12% پہ ڈسکاؤنٹ کریں گے تو 114.1 آ جائے گا. انٹریز میں آپ کو ریوائز کراتا ہوں. جیکم جنوری 18 کو 114.1 سے یورو کریں گے, 2 رینٹل ڈالیں گے, یہ ساری کیلکولیشن ہو جائے گی. 114.1 ROU ڈیبٹ, لیز لائبلٹی کریڈٹ, کیش کریڈٹ, لیز لائبلٹی ڈیبٹ, انٹرسٹ ایکسپینس ڈیبٹ. اگلے سال کیش کریڈٹ, لیز لائبلٹی ڈیبٹ, انٹرسٹ ایکسپینس. ڈپریسیشن اس کو 7 سے ڈیوائڈ کر کے نکلے گی. 114 ڈیوائڈ بائی 7, 114.1 ہونا چاہیے تھا ویسے. چلیں ڈپریسیشن 114.1 ڈیوائڈ بائی 7, 16.3, 16.3. یہ اوریجنل انٹریز ہیں. It was identified that annual payments have been recorded as an expense. اینول پیمنٹس کہاں ڈال دی ہیں؟ ایک بار یاد رکھیے گا, جب ایکسپینس میں ڈالی جاتی ہے نا تو اس کا مطلب یہ ہے کہ اسے لیز کا پتہ ہی نہیں چلا کہ لیز ہے کیا. تو رانگ انٹری, کیش کی انٹری اکاؤنٹنٹ بھولتا نہیں. رانگ انٹری ہے رینٹ ایکسپینس ڈیبٹ, کیش کریڈٹ, رینٹ ایکسپینس ڈیبٹ, کیش کریڈٹ. اوریجنل خرچوں کو ریکارڈ کریں, اور فائنل بات ہو رہی ہے, اوریجنل خرچوں کو ریکارڈ کریں اور غلط خرچے کو الٹائیں. خرچے ریکارڈ کرنے سے پروفٹ کم ہوگا. خرچے ریکارڈ کرنے سے یہ پروفٹ ہے, یہ پروفٹ ہے, یہ پروفٹ ہے. کتنا؟ 16.30. خرچے ریکارڈ کریں. بچپن میں ٹیچر کہتے تھے اوریجنل انٹری کر دو, رانگ کو الٹا دو. اوریجنل انٹری کر دی, خرچے بک کر چکے ہیں, 25 کے نہیں ہونے چاہیے تھے. یہ رانگ انٹری اکاؤنٹنٹ کر چکے ہیں ہمارے پروفٹ میں, یہ والی انٹری گئی بھی ہے. خرچے الٹانے سے پروفٹ, خرچے کم کرنے سے بڑھے گا پلس. سبحان اللہ, سمجھ آ گئی بات؟
تو اچھا گھر میں کیسے سوچنے, گھر میں کسی اور طرح سوچ رہے ہیں. اچھا انٹرسٹ اور ڈیپریسیشن مائنس کر دیں اور رینٹل ایڈ بیک کر دیں, انٹرسٹ اور ڈیپریسیشن مائنس کر دیں, رینٹل ایڈ بیک کر دیں. یہ کون سا سال ہو گیا؟ 18 کا. میں ایک ہی دفعہ نوٹ کرنے دوں گا. اب کون سا سال؟ اچھا یار یہ ساری انٹریز کر کے سوچیں گے یا زبانی سوچ لیں گے انٹرسٹ اور ڈیپریسیشن کتنے ہیں؟ اور زبانی سوچیں گے, یہ انٹریز کرنے کہاں بیٹھ جائیں گے. بس سوچیں گے انٹرسٹ اور ڈیپریسیشن جانا تھا, خرچوں میں لے کیا گیا؟ رینٹل. تو رینٹل کو نکال کے وہ یہ دونوں چیزیں ڈال دیں. خرچے ریکارڈ کرنے سے پروفٹ کم ہو جائے گا. ہم پروفٹ کو صحیح کرنے لگے نا, لیکن 19 کا ساری فکر نہیں ادھر ٹھوکنی. خرچے ریکارڈ کرنے سے پروفٹ اور خرچہ کم کرنے سے پروفٹ بڑھ جائے گا. آپ یہ پلس مائنس کرتے آ رہے ہوں گے, نمبر ملتے جا رہے ہیں جی. 12.3 مائنس 3 پلس 25. لا کی جن کی کلاس ہے وہ چلے جائیں, پھر میں اگلی ایڈجسٹمنٹ کرا دیتا ہوں, وہ یوٹیوب پہ لے لیجیے گا. نہیں کرا کرو دیں کوئی نہیں, کیونکہ 1:20 تک آتے ہیں سر. اچھا اچھا یار چلیں پھر ان کو ایک دفعہ میں ذرا زبانی بتا دوں کہ وہ جو ایڈجسٹمنٹ ان کے جانے کے بعد میں پڑھتا ہوں. ایڈجسٹمنٹ کچھ ایسی ہے, یہ والی تو لیز والی ختم ہوگی, بتانی ختم ہوگی, ہاں والی ختم ہوگی. تو خرچے ہم نے الٹا دیے, خرچہ والا رینٹ والا, اور انٹرسٹ اور ڈیپریسیشن ہم نے ریکارڈ کر دیا. اچھا اس میں کچھ ایسے ہوئے IS 40 میں کہ وہ نا کاسٹ ماڈل سے ریویلیشن ماڈل کی طرف جا رہا ہے. جانا چاہیے نہیں جانا چاہیے یہ بحث میں آپ سے کل کروں گا, کیونکہ یہ IS 8 کی پیور بحث ہے. فی الحال اس کے اثرات میں شیئر کرنا چاہ رہا ہوں. یہ کاسٹ ماڈل سے جانا چاہ رہا ہے فیئر ویلیو ماڈل کی طرف. تو کاسٹ ماڈل میں آپ کو پتہ ہے ڈیپریسیشن آتی ہے, فیئر ویلیو نہیں آتی. اور فیئر ویلیو ماڈل کے اندر جو ہے وہ ڈیپریسیشن نہیں آتی اور فیئر ویلیو آتی ہے. ایسے ہی IS 40 میں کاسٹ ماڈل میں ڈیپریسیشن آتی ہے, فیئر ویلیو نہیں آتی, اور فیئر ویلیو ماڈل میں ڈیپریسیشن نہیں آتی. اب جب کاسٹ سے فیئر ویلیو ماڈل کی طرف جائیں گے تو ہمیں ڈیپریسیشن الٹانی پڑے گی اور فیئر ویلیو اور گین لاس ریکارڈ کرنا پڑے گا. چلیں جائیں آپ حضرات, باقی فگرز میں دیکھ لیتا ہوں, جن کی لا کی کلاس ہے وہ چلے جائیں, اور یہ پلیز یوٹیوب پہ اٹینڈ کر لیجیے گا. کچھ لگے ہاتھوں, 1-2 اور بھی نکل رہے ہیں, ذرا بندے آئیڈینٹیفائی کر لیں. لا کی کلاس والی لے کے جائیے گا. فالوئنگ میٹرز need to be incorporated in the draft financial statements of FL to provide more relevant and reliable information about investment property. یہ فیصلہ ہوا ہے کہ ہم چینج کر لیں گے میئرمنٹ بیسس فرام کاسٹ ٹو فیئر ویلیو. اب اولڈ پالیسی بتا دیں, کاسٹ, اولڈ پالیسی کاسٹ ماڈل, نیو پالیسی. تو اولڈ سے نیو کی طرف جانا ہے, اولڈ سے نیو کی طرف جانا ہے. ٹو پرووائڈ ریلیونٹ اینڈ مور ریلائبل انفارمیشن, کاسٹ سے ریویلیشن ماڈل کی طرف جانا ہے. دا اونلی انویسٹمنٹ پراپرٹی از اے بلڈنگ which is purchased on 1 January 16 at a cost of 150 million. 60% of the cost represent building having estimated life of 20 saal and residual value of 10 million. The depreciation is included in above financial statements کیونکہ cost model use ہو رہا ہے. The fair value has increased by 6% in each year. جی اب میں پڑھا ہوں. The only investment property is building جس کی کاسٹ کتنی ہے 150. اس میں اگر کوئی لینڈ پڑی ہوئی ہے نا تو اس لیے بتا رہے کہ ڈیپریسیشن الگ الگ کر لیں. The fair value has increased by 6% in each year. کیلکولیٹر پکڑیں. پہلی انٹری زبانی بتائیں کیا ہوگی. 1 جنوری 16 کو 16, 17, 18, 19 4 سال کی انٹریز کرنی ہے. پہلی انٹری زبانی انویسٹمنٹ پراپرٹی ڈیبٹ
कैश क्रेडिट कितने से 150 से। इसमें कितनी इंक्रीज डालनी है हर साल 6%। कैलकुलेटर पकड़ें 150 पे लगाएं 6%, 150 पे 6%, 150 नहीं आप 6% लगा रहे हैं या 106, ये मुझे बता दें। 106 लगा रहे हैं, तो अगर 106 लगा रहे हैं तो फिर 150 उसमें से माइनस करके मुझे जवाब बता दें। मैं तो गेन पूछना चाह रहा हूं आपसे। और अगर आप डायरेक्ट 6% लगा रहे हैं तो वो भी आपकी मर्जी है। 6% डायरेक्ट लगा के जरा बताएं। 9। ये पहले साल हमारी एंट्री बन जाएगी इन्वेस्टमेंट प्रॉपर्टी डेबिट कैश क्रेडिट 150 से और इन्वेस्टमेंट प्रॉपर्टी डेबिट कैश फेयर वैल्यू गेन क्रेडिट 9 से। मैंने वर्सेस वाली कैलकुलेशन की है जिस तरह आप करना चाह रहे हैं। टी अकाउंट भी खोल सकते हैं इन्वेस्टमेंट प्रॉपर्टी का, जैसे मैंने क्लास में कहा था, लेकिन बहुत टाइम लग जाएगा उस पर। अच्छा आप बता दें अगले साल 150 पे 6% लगाएंगे या 159 पे 6%? 159 पे 6% लगाएं, 159 पे 6%। एसेट डेबिट फेयर वैल्यू गेन क्रेडिट अगले साल फिर लगाएं 168.54 पे 6%। कितना आया? 10.11। उसके बाद फिर इस पे 6% लगाएं 10.72। मोहतरम क्लास में मैंने इस तरह करवाया था। क्लास में मैंने इस तरह करवाया था, अगर किसी को शौक है 159 और 9 रुपए की क्या आ गई थी खुशी। क्लास में मैंने इस तरह बनवाया था बीडी और सीडी 159 इंटू 168.54 और गेन कितना? ये 2 साल का मैंने कर दिया, तीसरे चौथे साल का इस तरह खुद आप कर लीजिएगा। अब आपकी मर्जी है टी अकाउंट बनाना है, जो मर्जी करना है। बस 6% की खुशी रिकॉर्ड करनी है हर साल। 100-150 भी निकाली जानी है या हर नई फिगर पे निकालनी है। लेकिन एक बार याद रखिएगा ये गेन्स इसने रिकॉर्ड नहीं किए हुए, क्योंकि ये कौन सा मॉडल फॉलो कर रहा है। अब कॉस्ट मॉडल की एंट्रीज के लिए, जो कि ओल्ड पॉलिसी है, आपने मुझे हेल्प करनी है। कॉस्ट मॉडल के लिए मैं सारा नहीं काट रहा, मैं ये वाली लाइन काट रहा हूं। कॉस्ट मॉडल के लिए ये वाली लाइन मैंने काट दी। जगम जनवरी को 150 का खरीदा है, 60% इसमें क्या है? बिल्डिंग। तो डेप्रिशिएट किसको करेंगे? 90 को। और अल्लाह का शुक्र है रीवैल्यू तो करना नहीं हमने, डेप्रिशिएट करेंगे 90 को। लेकिन वो कहते हैं इसकी लाइफ 20 साल है और रेजिडुअल वैल्यू इसकी 10 है, तो 90 को डेप्रिशिएट करेंगे या 90 माइनस 10 को? 90 माइनस। व्हाट इज द कॉस्ट ऑफ लैंड? नहीं 60% नहीं, 60 मिलियन। व्हाट इज द कॉस्ट ऑफ लैंड? 60 मिलियन। व्हाट इज द कॉस्ट ऑफ बिल्डिंग? विल आई डेप्रिशिएट बिल्डिंग या बिल्डिंग की डेप्रिशिएबल अमाउंट को डेप्रिशिएट करूंगा? क्या मैं 90 को डेप्रिशिएट करूंगा या 90 माइनस 10 डिवाइड बाई 20 हर साल? स्ट्रेट लाइन मेथड होगा। क्या जवाब आ गया 90 माइनस 10? अच्छा 16 में क्या एंट्री होगी कॉस्ट मॉडल पे? आईपी डेबिट कैश डेप्रिसिएशन डेबिट। 17 में 18 में डेप्रिसिएशन बराबर क्यों हो रही है और फेयर वैल्यू चेंज? डेप्रिसिएशन तो कॉस्ट पे होती है ना, वो तो बराबर ही है। और अगले साल थोड़ी सी हिम्मत करके आपने मुझे इनको उल्टवाना है और थोड़ी देर बाद मैं आपको कहूंगा कि इनको रिकॉर्ड करवाना है। 19 की डेप मैं ओल्ड पॉलिसी से न्यू की तरफ जाना चाह रहा हूं। 19 की डेप्रीसिएशन रिकॉर्ड हो चुकी हुई है, कम कर दें। 19 की डेप्रिसिएशन कम कर दें। खर्चे कम करने से प्रॉफिट बढ़ जाएगा +4। 18 की डेप्रीसिएशन कम कर दें, इससे 18 का प्रॉफिट बढ़ जाएगा।
17 اور 16 کی ڈیپریسیشن کم کر دیں, اس سے یہ والی لائن ہٹ ہو سکتی ہے ان دونوں کے درمیان, یعنی یکم جنوری کا کوئی غلط والا بیلنس اور صحیح والا بیلنس. تو پرائر ایئر کی ایڈجسٹمنٹس, پرائر ایئر سے مراد 2013, 14, 15, 16, 17 پچھلے سارے سالوں کی ایڈجسٹمنٹس یہاں آتی ہیں, کیونکہ یہ ڈیٹ سیم ہے نا. اس کے درمیان یہ غلط فگرز ہوں گی, یہ ارننگز غلط ہوں گی, یہ ارننگز صحیح ہوں گی, ان کے درمیان ایڈجسٹمنٹس آئیں گی 4 اور 4, وہی پلس ہی کرنا ہے. تو ڈیپریسیشن مائنس کر رہا ہوں یا الٹا رہا ہوں؟ الٹا رہے ہیں. اچھا, اور مزے کی بات ہے دوسری سائڈ پہ گین پڑے ہیں, گین ریکارڈ کرنے ہیں وہ بھی پلس کے ساتھ. دوسری سائڈ پہ گین پڑے ہیں اور گین ریکارڈ کرنے ہیں گین پلس کے. اگر لاس ہوتے تو وہ پھر اور بات ہوتی. اب گینز پلس مائنس چھوڑیں, گینز کیا کرنے ہیں؟ ریکارڈ. اور ڈیپریسیشن ریورس. اچھا, گینز ریکارڈ کیسے کریں پروفٹ میں؟ یہ کہاں ایڈ کر دوں, یہ والا 10.72, یہ کہاں ریکارڈ کر دوں؟ یہ تو ہمارے ہاتھوں میں اب اس کے پروفٹس نہیں ہیں, وہ تو بڑی پرانی باتیں ہو گئی ہیں, تو وہ اوپننگ فگر میں ایڈجسٹ کر دیں. اچھا ویسے بتائیں 18 کی کلوزنگ آ رہی میں 17 کی ایڈجسٹمنٹس پڑی ہوں گی؟ ہاں. 18 کی کلوزنگ آ رہی میں 16 کی ایڈجسٹمنٹس پڑی ہوں گی؟ ہاں. کلوزنگ آ رہی تو ایز آن ٹائپ چیز ہوتی ہے, اس میں تو پچھلے سارے سالوں کی غلطیاں پڑی ہوتی ہیں. کنسولیڈیشن میں بھی یہی نہیں کر رہے, سی آر ای ایس آر ای میں 3 4 سالوں کی ڈیفیشن ڈال رہے ہیں. تو اب یہ کیا ہے؟ یہ بھی تو آ رہی ہے, اس میں 19 کی غلطیاں صحیح کر دیں, اس میں 18 کی غلطیاں صحیح کر دیں, تو اس میں 17, 16, 15, 14, 13, 12, 11 جب تک 50 سال کے بھی سوال آئی گیپ میں آتے رہے, 50 سال پرانی غلطیاں, جتنی بھی غلطیاں پرانی وہ یہاں صحیح کر دیں. جی 9 اور 9.54. ڈیپریسیشن الٹا دی, الٹانے سے خرچے پروفٹ بڑھ جاتے ہیں. گین ڈال دیا, گین ڈالنے سے پروفٹس بڑھ جاتے ہیں. جانے جائیں ٹوٹلز کرانے, ٹوٹلز کرا دیں, کرا دیں ٹوٹل, نہ جائیں ٹوٹلز کرا دیں. یار یہ پرائر ایئر کی غلطیاں کہاں صحیح کروں؟ شیئر کیپٹل میں, شیئر پریمیم میں, سرپلس میں, یا ارننگ میں؟ اس کا ٹوٹل بھائی جان اس میں سوال میں ٹیکس ریٹ دیا ہوا ہے, سوال میں ٹیکس ریٹ دیا ہوا ہے؟ نہیں دیا ہوا ٹیکس ریٹ. چلے میں کل انشاءاللہ کوشش کروں گا, اس سوال میں آپ کو کہوں گا اگر ٹیکس ریٹ دیا ہوتا تو کیسے کرتے. اس میں پھر ایک اور ایڈجسٹمنٹ ہونی ہے ہر سال, وہ ٹیکس کی بھی ہونی ہے, تو ٹیکس بھی دو دیکھ لیں گے. فی الحال ٹیکس ریٹ نہیں دیا ہوا سوال میں, اور ایف آر 1 میں دیا نہیں ہوتا تھا, اور ایف آر 2 میں دیا ہوگا. یہ سوال ایف آر 2 میں آئے گا, اس میں دیا ہوگا ٹیکس ریٹ, پھر ٹیکس کی ایڈجسٹمنٹ بھی کرنی ہے. اچھا چلیں یہ ایڈجسٹمنٹ کرا دیں یار, پلس یا نیگیٹو؟ پلس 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 26.54. یہ 374. اچھا یار یہ غلط بیلنس تھا, اس کے ساتھ میں نے ریسٹیٹڈ لکھا ہے کیونکہ یہ صحیح بیلنس ہے. ٹھیک ہے. اچھا اس کے بعد اللہ کا شکر ہے یہ سب پوسٹ ہو گیا. پیٹ, پیٹ ڈالیں ارننگ میں 107.12, 102 مائنس 14, 451.66. پیٹ 90, اس کا سرپلس کدھر ہے؟ یہ ہے 95.09. یہ 25 کو تھوڑا سا ادھر کریں نا, اچھا لگے. جی 483.75.
75 ना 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 टोटल गलत है तो मुझे नहीं पता, छोड़े परे, टोटल गलत है, बाद में सही करा दीजिएगा। अभी नहीं तस्वीर खींचनी भाईजान, अभी आपके मार्क्स कटेंगे। अभी आपने बताना है कौन कौन सी फिगर्स को आपने सही करके यूजर को भेजा है। तो मैंने अभी आपसे थोड़ा सा टाइम मांगा है, 1 से आधा मिनट, जरा अटेंटिव रहिएगा। 19 की फाइनेंशियल स्टेटमेंट यूजर के घर पहली दफा जा रही हैं, इसलिए यूजर को इनकी आरी नहीं पता थी, तो आप कोई दोबारा नहीं इसकी आरी बता रहे यूजर को, इसलिए इस लाइन के आगे आपने पेपर में कुछ नहीं लिखा करना। 19 के पैट भी यूजर को पहली दफा बता रहे हैं, या नाम नोट करना यार। 19 की क्लोजिंग आ रही यूजर के पास पहली दफा जा रही है, तो इसके साथ आपने कुछ लिखना नहीं है। बस 19 का पैट भी यूजर को पहली दफा पता चल रहा है, इसके साथ कुछ नहीं लिखना। 18 की आरी में ये एडजस्टमेंट सब करके भेज रहे हैं, तो इसका मतलब है 18 की आरी आप रीस्टेट करके भेज रहे हैं। 18 के पैट भी यूजर के पास पिछले साल दफा भेज चुके हुए थे, इसको भी आप रीस्टेट करके भेज रहे हैं। और 1 जनवरी 18 वाली भी आपने सही कर दी है, ये गलत है ये सही है, तो इसके साथ रीस्टेट लिखेंगे यहां पर। तो ये ना 3 जगह रीस्टेट आता है, 3 जगह रीस्टेट आता है। बस हाँ ओवर। 31/12/19 वाले के साथ रीस्टेटेड नहीं आएगा, और 19 के पैट के साथ रीस्टेटेड नहीं आएगा। 18 की आरी सही कर दी है, पिछले साल भी यूजर के पास 18 की फाइनेंशियल स्टेटमेंट गई होंगी, वो वाली निकालेगा तो कुछ और आ रही होगी ना, तो इस आरी को आपने सही करके भेजा है, साथ रीस्टेटेड लिखें। 18 का पैट भी यूजर को पिछले साल बता चुके हैं, इसके साथ भी रीस्टेटेड करके लिखें। पुरानी अर्निंग्स तो यूजर को कितने सालों की पता है, उसके साथ भी रीस्टेटेड लिखें।